أزول في الأول. مرحبا يسون. السلام عليكم بخير. نسيت نهضر في الماتش كي بوساكي ايفيدامون في لا فيكتوار كيني لاجيس كونتر ليكيب بارادو. مي اوبليجي نوالي انت كتنهضر في لانونس تخدم ليكيب لاجياسكا في النوفال اونترينور لاني المو دام شطوح خاص ديال الديبي كي كان ما دنوغال ايفيدامون زكا دنوغال سلازكا في لاكتواليتي راه يضرون خاطر خير شواليك زمان تضرون تري بروشينمون دي الكلوب اي توجور نزرا بلي لاجياسكا يا توجور اون طونسيون ثم قرب مليح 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 او سين دو كلوب نوالات توت او لون دو لا سيزون نوالات توت او لون دي 20 dernières années يجيني نتولي توجور لا طونسيون يجيني السلامة دي فان تروك بوزيتيف راه يعاونن تربعت لاجياسكا دي يجيني ابري que chacun défend les intérêts نزرات نتواليت دون tous les domaines de Guiglan. Après que يونا دي défendre les intérêts du club, je pense que c'est le plus important. الحاجة يجيني إذ صح الحاجة تم زوالوث ما نظر كان في الماتش يجيني بوساكيني النتيجة ديال الفيديو نيادان ونتيجة نولات ديال ماتش يجيني نقولات لا بلاجياس كان دنب بلي سي دي ماتش دو بريباراسيون سي دي ماتش دو ان داري لاق لو طون دو جو اللي جانا كيني لاق تفكر لو طون دو جو ذايكين ولا بارسك 7 لي جوار ديزيسبوار يا دي جوار يلعبوا عندك البروميي ماتش نسن الساكيني البروميي ماتش نسن يا دي جوار يلعبوا دقيقه سنتيم زوره دي ليكيب بريمير تربعت لاجياسكا دونك ديجا الحاجه يجيني الحاجه بوزيتيف مليح مليح ثاكيني تم زواروث اي تيسناث اتلعب كونتر ليكيب مبارادو نهضر دير ليا في ليكيب مبارادو نهضر في نهضر في لا فورماسيون نهضر في ليكيب مبارادو مشهور مليح مليح لا فورماسيون يناس دي ثمورثنا الجزائر مي نوالا لي ديرنيير زاني كيني نهضر في لي دو ديرنيير زاني كيني دوبي 2018 نناد بلي لاجياسكا كوميم فافونسي خطر دي لا فورماسيون كي ليكيب مبارادو. Et Assaguini, je pense que la preuve elle est claire et nette. Assaguini, ماشي في le résultat mais في شحال النومبر دو جوار يقلان عندها نولا النومبر دو جوار يقلان ونولا اشحال لي زيسبوار يقلان ذي الكوتي تاع لاجياسكا ليكيب بارادون كاين الساكي ورجعت اد برودوي كثر نلعب ورجعت تيلي كثر داخل لا دوميناسيون مي على فان ونولا شغل كيني نولا كومبليتمون الحاجه نظن و الساكيني الحاجه لا بلوز امبورطون تيقدران سي لا ليكتور دو ماتش الستاف تاع لاجياسكا كيف كان لافونتاج كيف كان لافونتاج تاكتيك توت او لون دو ماتش يا لاجياسكا خاطر شريف الوزاني كي ادابت توجور ميكس يلعب لك لاجياسكا سلي زيكيبوك شو يلعب كونتر لاجياسكا باسكو شريف الوزاني سوطرين بارادو سلي زيكيبوك شو يلعب كونتر لاجياسكا toujours il a le jeu de transition, toujours il a la contre-attaque, toujours il s'est déjà à ballon et la GSK où il s'y est tu te contre nous voilà réaliser un succès sagini déjà nous voilà اسمه اللي بلا باس enfin nous voilà شحال يبردان شغل كاين مي ساكيد الكونتر اللي قدرنا ندير ولا تربع في لا GSK يغلقن لي زيسباس يكسروحون رابيدمون رزات يعني ولا لي ترانزيسيون رابيد الماتش لا فيديو نعدان ذي الماتش كاين نقالو نهضر في دي جوار كم باغ اكزومبل الشيخي عنده ولا خيرا قرنا ودي مونك دو جوستيس اوفونسيف هذا شو المعنى هنا جوستيس اوفونسيف moi est-ce que c'est la pénétration néglige sur le côté parce que de centrer parce que il manque de temps de jeu il manque de régularité ماشي de justesse non de défensif non offensif il manque de régularité là كود event là une marge de progression اتدياوي استوي ساكنين ولات ونوالا امكي توسخدم جوار كاين شيخي سور لو كوتي نتيك كتما نتيك تالي نتي تاون لو سور نمبر يتربع في لاجياسكا اي ليكيب بارادو ا نيمبورت كال بيرد دو بالون باسكو نولا البريسينغ ني جهد مليح مليح هذه الماس دو جو
كو سوسوا نايت سالم كو سوسوا بنشلوش كو سوسوا مام عارف يكشم ناس المسيلي بال نمبر د بال ريكوبيري دي لا زون اللي كان يقرب لنا لي بوت ليكيب بارادو يجي ليكيب بارادو تسوفري ليكيب لا جاسكا اتسوث ليكيب كي بارادو افيك لو بروميير بوت ليكيب بروميير نهواري جواري كنا هضرت فيها 6 شحال وياكيني وقبل كو تسالينا دي يلعب دي ليكيب بروميير نظرت فاس دي ديبيو سيزون جواري ماركان خير اللي بيتس كوسيني لا كون لا ريزيرف اي هضرت في لاسي ساكي جو بونس سي اون بروف باللي فو دوني دو طون دو جو لي جون كيني c'est le temps de jeu et avec la régularité تصعود دي جوار هرزات ريسعون اولا سنة ريز من كش من ديك بريمير اكين كش من ويا اكين كش من وكي روح لنا وذاك يروح لنا وذاك ديسن اي سا يتواستخدم سي الفوتبول الى قاس العبض لي ماتش دونك سي لي توب سي ليكيب كل جاسك باسكو اك دي جون جوار et à quand les matchs n'adden ils ont joué le jeu ils ont joué اكني لاق الحال وبالون et se garvhan quand même psychologiquement نهضروا دا في لا ديفيرونس الانسان ماذا ربح لي ماتش نعدن باش لا بروغريسيون ميم لا كونفيونس تاوين بوكو بلو رابيدمون se garvhan دي بارادو كونتر بارادو une équipe qui est normalement à l'avantage الناس ما نظر باللي ليكيب بارادو الالي وثنين نربي حاره نخدم انا ذاك تيزوزو ساكي ربحي ثنين سي اون équipe كندنا لا ريزيرف سي كوميم د الحاجه يصفراحن مليح وقبل نكفوا لا فيديو كي قد ايفيدامون ان موا في النوفو اونترينور دونونسي تربع في لا جي اس كا اسطنبولي لونترينور يخدم من فرنسا يخدم من مارسيل يخدم من ميم ديال لافريك يخدم من الماروك اي جو بونس كاين دينيريو مبول مي اون فا ديتاي ايفيدامون ازكا دي لابري ماتش اون فا ديتاي مليح في لونترينور كي مي دينا كاين المو ما نولي لي رياكسيون ثورا لي رياكسيون الغاشاكين نواقيس لونترينور ما يسن انا غويسين انا بونس دي جون زمير انا نزور لادابتاسيون نفس في الشامبيونات ديالك وتربع في لا جي اس كا بيسكو جو بونس با يونتريني ديالي مي سي ان الجيريان يلو لذاكيني يوهران مي اسمي ديو سا لافاني ديبيو دو سيزون على شي وكنا ناك لافاني با با ريوسير بعوي سا سي كلارينات وديك كتشرون كو بارا في لافاني كثورا ممكن فوالا داروه مي وديك كتشرون سيتي لي بروميي كي قارن بوزيدي سي ميو كو لافاني دونك كثورا اسطنبولي ما ديسيونا كاين اسطنبولي فا با ريوسير اسطنبولي il est au chômage il était au chômage il entraînait Yara et tout je pense que c'est quand même assez faux hein, parce qu'il entraîné parce qu'il a de l'expérience et parce que certainement le point essentiel X à l'entraîneur à Guinée et ça même Lavani c'est ce qui a permis à Lavani la réussite ici à la GSK c'est l'effectif jeune Glen il a le Havre la formation il est à date de la formation c'est un entraîneur formateur Stambouli c'est la même chose et c'est aussi un entraîneur formateur qui جهد مليح de la formation ما نولي لي ريزولطا دي لي ديبلاسمون dans les clubs africains Stambouli c'est beaucoup mieux que Lavani نزرا يسعى une période ديال Tonnerre de Yaoundé عندها il a dominé le championnat camerounais pendant 4 سنين mais sans réussir de l'Afrique et d'un autre côté kiff mais voilà plus de réussite que ce soit mi entraîné le Maroc Stambouli mi entraîné le passage jeunesse du Maroc là que le phare l'équipe que انا نلعب prochainement de la coupe de la CAF عندها يبان اون فينال لا que l'équipe كاين الفار ماروكان دونك ان ميغا يسن سي كومون الفوتبول يساوهم مليح مشي دي يستغل لي ماتش مشي دي يستغل لي رونديفو c'est quand même assez incroyable et donc ونزميراد الناس نجوجي اكثر مي زمرادني سي دون لا ليني ما تساعدش تلقى لي جون جوار t'as besoin d'un entraîneur du calibre gagné de l'entraîneur qui s'en la formation au très haut niveau parce que dans adjoint et même dans le centre de formation en l'OM à l'époque Tapi à l'époque Boli à l'époque voilà Dimeco et donc quand même l'expérience de la ou certainement les joueurs qui marchent même dans l'idée de Johnson mais ils ça
يجمع اثنين غادي ايفولوين وغاد يفون بروغريسي بلو رابيدمون. من بعد تقرا لا فيديو هاكي ثورا ان مي قرتاش كا ادنوار دير ابري ماتش ادنوار هاد نهضروا كيف شواليكي ود نهضر في لونطرينور كي وندي طاين كي ودي ناقم دير هنا ترمير نون